کپڑا پاتی توں ٻیٹھیں ایں واسطے میں تیکوں ݙسݨ آیا، ایہو کجھ تیکوں آکھݨ آیا کہ کمرشل ایریا دے وچ لوکاں دے دکاناں تے رولے کریندے سوہݨے نہیں لڳدے۔ میں رولا کرݨ نہیں آیا، میں تیکوں صرف ݙسݨ آیا۔ میݙے نال کھڑا وے تھیا ساݙی ٹیم دا آخری کالا، اور میݙے ہتھ دے وچ ہیوے پئی۔ خبردار۔ ڳالھ سݨو، ساݙے ہتھ دے وچ ہیوے پئی نیلی مارکر، اور ساݙی ٹیم وچ جتنے بندے نا، سارے دے سارے جاڳدے ٻیٹھن، چیک کرو، لیکن ہک بندہ ستا پئے۔ اے ستا پئے، آلسی، ایندے نال کوئی کم کھیݙو۔ ایندے نال کم، ایں مارکر نال کھیݙدے۔ ہاں جی، اے ݙکھائے ہک منٹ۔ چپ ہے برو۔ چپ، چپ، چپ۔ چپ، چپ۔ آہو علی مسٹر۔ آہو علی مسٹر۔ یار، کی چبل ماری کھڑے وے؟ کتھے؟ چبل نظر آندے بھائی۔ اساں کیا کیتا تیں نال؟ نہ تاں کیا ہے؟ کم کریندے کھڑے تھے۔ اے مرے، اساں میں کھڑے آ۔ کھڑے بھائی، سمانے میرے تے کہیں کوئی پنجا۔ تے بس کوئی ڳالھ کیتی ہے۔ کیا شور مچائی کھڑے وے؟ اساں کوئی شور مچائے؟ کیلے آواز کوئی ساݙی آئی ہے؟ میں کھڑے آسے تے میں ویسے مت کھڑا ہاں۔ ویڈیو بݨاوݨے۔ اساں تاں اپݨے کتے دے نال ویڈیو بݨاوݨ آئے ودے، اساں ستا پیا، اوندی ذرا طبیعت خراب ہے، اساں اوندا پتہ کرݨ آئے۔ بھائی، کوئی شیطانی نہیں، اللہ دا بندہ، کیا شیطانی کرنی اساں تیں نال؟ اساں تاں ویڈیو بݨاندے پئے، اپݨا ایندے پکچر ویڈیو دا گھندے۔ ہاں تے توں کوئی شیشہ ݙیہدیں؟ شیشہ کھڑے۔ اے مرے۔ اساں کتے کول کھڑے آسے۔ اوئے، کوئی ڳالھ ہی کائنی مرے، میں کوئی ڳالھ ہی کائنی کیتی تیں نال۔ او توں انہاں نال ویندا گھٹ ونڄ۔ اے، ویسے ہک واری اکھیں بند کریں۔ اے شیطانی کائیں کیتی مرو؟ شیطانی کیتی وے؟ نہ، نہ۔ ایسا تاں کوئی ڳالھ کیتی کائنی یار۔ میں تاں خالی ویڈیو بݨیندا کھڑا ہاں۔ میں تاں خالی ویڈیو بݨیندا کھڑا ہاں یار۔ میں تاں کوئی ڳالھ کیتی کائنی۔ شک کرے نہ ایویں۔ علی شک کیتی نہ۔ تہاݙے اے کیا کر پنسل لکھ رکھا ہے؟ مرو چبل۔ ہیں؟ اے کیا لکھ رکھی اتھے پنسل نال؟ اے میں کائنی لکھیا، میں کائنی لکھیا مرے۔ میرے ہتھ پنسل ہے۔ ݙیکھ۔ کیا لکھی ہے؟ اے عدیلے دے کم ہن پئے۔ عدیلے دے کم ہن پئے۔ چلو میرا پتر یاد رکھا ہے میں اپنے۔ ہاں، انہاں دی شرارت انہاں کنے پچھا کر یار، توں میرے نال غصہ کرݨ لڳ ویندیں۔ کوئی ڳالھ نہیں۔ ٹھیک ہے۔ ایویں، ہاں، اے تے ایویں نکی جئی ڳالھ یار، ویسے عدیلہ تے کوئی ڳالھ جچدی نہیں۔ توں جیڑھا نا آپ توں وݙے نال شرارتاں کریندیں، آپ توں وݙے نال حرکتاں کریندیں۔ اے سدھی سدھی ݙس میکوں، حرکت کائیں کیتی میرے نال؟ اے عدیلے کیتی ہے، میں کائنی کیتی، مذاق ہٹ کے، یقین۔ میں تاں کیوں کوڑ مارنے، اللہ دا بندہ؟ اچھا۔ سیریس ڳالھ ہے بھائی۔ چلو والا لیا۔ ہاں۔ ہاں، بالٹی پاݨی دی چا بھر۔ ہاں، پورا بھر ایکوں، بھر کے ڄل کے نا پورے اوندے کپڑیاں دے اتے، عدیل دے اتے سٹ ݙے ڄل کے بالٹی۔ صبر کر، میں کو کر سڳدا، میں نہیں کر سڳدا۔ بیٹے، ماں میکوں، میں کتے والا پاݨی نال منہ دھوایا، میں او بندہ۔ ہاں، اے عدیلے دے سارے کم ہن۔ میں تاں کیتے ہی کوئی نہیں، میں تاں چپ کر کے نال ویڈیو بݨیندا کھڑا۔ توں میرے کول ویڈیو ݙیکھݨا چاہ، تے میرے کول ویڈیو دا وی ثبوت ہے پیا۔ ایں ٹوٹی دا پاݨی گھٹ ہے، توں تے جلواں۔ ہاں، ڄل، ڄل، اے اندر، اندر ہی واش روم والے ٹوٹے دے، واش روم، اتھے، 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 ہاں، اتھے پاݨی ہے۔ ڄل، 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 ڄل۔ ڄل، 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 بھر، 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 فل کر، فل کر۔ اے ویور غلط ڳالھ ہے، آپ توں وݙے دے نال حرکت نہیں کرنی چاہیدی۔ آپ توں جیڑھا وݙا ہوندے نا، اوندے نال مذاق نہیں کرنی چاہیدی۔ مذاق جیڑھی ہے نا، اپݨے جیڑھا اوندا ہم عمر ہووے، اوندے نال کرنی چاہیدی ہے۔ ہݨ عدیلہ ݙیکھو، عدیلہ ݙیکھو چھوٹا ہے پیا، ٹھیک ہے، ولا وی علی نال مذاق کریندا ہے۔ غلط ڳالھ ہے نا بھائی جان، ݙیکھو۔ چلو توں تیرے ہتھ سمجھ آندی، عدیلہ دا کام نہیں، ٻال ہے علی۔ میرے پتراں جیݙا۔ پتراں تیرے جیݙا، جیڑھا ہے۔ پتراں جیݙا ٹھیک ہے، تے ول جناب جیڑھا نا حرکتاں کریندا ہے۔ پیواں نال۔ پیواں نال۔ غلط ڳالھ ہے، عدیل، توں او غلط کریندا ہے۔ یار، ایکوں فل بھڑکا گھنوں، فل بھڑکا گھنوں، تاکہ فل غصہ کرے، چس آوے۔ اے غلط ڳالھ ہے یار۔ گھن آ، گھن آ بالٹی، گھن آ پاݨی دی، گھن آ۔ گھن آ، گھن آ، گھن آ۔ گھن آ، گھن آ، ڄل، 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 ڄل۔ میں تیرے نال ہاں بھائی جان، اے انہیں غلطی کیتی ہے۔ مطلب، او اپݨے توں وݙے نال مذاق چھکدی نہیں بندے کوں نا۔ جیڑھا بندہ اپݨے توں وݙے نال مذاق کریندا ہے، او غلطی کریندا ہے۔ چپ کر کے، چپ کر کے، چپ کر کے، چپ کر کے، چپ کر کے۔ میرے ہتھ دے اتے نا، اے لڳی ودی، او ݙیکھ نہ گھنے۔ آپ توں وݙے نال مذاق کرنا توں۔ آپ توں وݙے نال مذاق کرنا ہے۔ خدا دی قسم ہے بھائی، تیرے نال لکھے۔ اوئے ویڈیو ݙیکھ، قسم ہے بھائی۔ ویڈیو ݙیکھ، میں ویڈیو ݙیکھ، عدیلے سٹے، عدیلے سٹے۔ عدیلے سٹے، سارے بندے، اے نکے ٻالاں کنے پچھ، کئیں پاݨی سٹے؟ کئیں پنسل کیتی ہے؟ میں کائنی سٹے۔ تیں کائنی سٹا؟ نہ، عدیلے، عدیلے پنسل۔ عدیلے دے کم ہن پئے بھائی جان، اے ݙیکھ سارا۔ نہ، کئیں سٹے؟ ݙسو منو۔ اوئے، اوئے۔ نہ، کئیں سٹے؟ نہ، نہ وے۔ نہ، نہ، نہ وے۔ ٻیا ابو جی، سݨاؤ، طبیعت ٹھیک ہے تہاݙی؟ فٹ ہو؟ یار، ماموں ڳالھ کرے، کئیں سٹے؟ ماموں ݙے۔ یار، سٹݨے توں سٹ ݙے میرے تے۔ یار، مسئلہ کائے نہیں۔ وݙی وے یار، توں میرے نام ہے۔ وݙا نہیں، سٹ توں۔ توں سٹ ݙے، خبردار۔ اوئے، اوئے، اوئے۔ مرو، کھٹڑا سارا خراب کر ݙتا۔ سارا کھٹڑا خراب کیتے۔ خدا دا بندہ۔ اوہ ہو ہو۔ اوہ ہو۔ قسم ہے میری بھن، میں کرے۔ او تو صرف گنا میکوں دباؤ۔ اوئے مرے، نہ، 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 سارے کھٹڑا توں تے آ پئے۔ ابو جی، ابو تے آ ویسی۔ ابو تے آ ویسی، عدیلہ، ابو تے آ ویسی پاݨی۔ اوئے، ابو تے آ ویسی یار، خیال کر۔ ابو تے آ ویسی۔ عدیلہ، اوئے، اللہ دی قسم، ابو تے آ ویسی پاݨی۔ پچھ کے میں تھوڑا ابو جی، روکو نا یار، ایکوں۔ بس، بس، بس۔ استاد جی، میں تے یار، ابو تے آ ویسی، ابو تے آ ویسی، یار، ابو تے آ ویسی، ابو تے آ ویسی یار، سارے تے اتنا سٹ۔ یار، ابو تے آ ویسی یار۔ ابو تے آ ویسی۔ جی، کیمرے مین کوں اٹھا۔ اوئے، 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 اللہ دی قسم، ابو تے آ ویسی، ابو تے آ ویسی۔ توں ابو دی تیری میں نہیں تھی سڳدا، میں نہیں تھی سڳدا نا۔ تیری مہربانی، ابو تے، ابو تے آ۔ اے کہیں رومال تیرے نا؟ رومال میرے، کوئی ڳالھ نہیں۔ کیا کرنا والے، جیسی ورنی ہے، قسم ہے، ابو تے آ ویسی۔ میری ڳالھ میں کہیں سٹا۔ توں کیوں رلا باہر؟ میں کہیں نہیں رلیا، میں کہیں نہیں رلیا، میں کہیں نہیں رلیا، مذاق ہٹ کے۔ نہیں، نہیں، بس، بس۔ ابو آہدے مذاق کہیں نال نہیں کرنا۔ توں تے ابو آکھو نا، مذاق نہیں کرنی۔ نہیں، مذاق نہیں کرنی اوئے، بس۔ مذاق نہیں کرنی۔ میں نہیں آہدا۔ ابو نال گپ شپ لاوݨی۔ میں سٹی کنے، عدیلے سٹے۔ عدیلے سٹا ہے۔ ایک منٹ، گݙی لاک کر، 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 گݙی لاک کر۔ صرف بس ترے بچے بھی دے سارے۔ یار، اے ڳالھ تاں مکی ہوئی کائے نہیں یار۔ اُݙے ݙیکھو، عدیل دے فل کپڑے خراب تھی ڳئے۔ علی کوں نا شک پئے ڳئے، کیونکہ انہیں نا میرے ہتھ دے اُتے نا ویور ݙٹھا وے، لکھیا ہویا ݙیکھ گھدے نا۔ اوکوں اچھا، او، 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 مرو۔ او نو، او، بالو دے تے کپڑے سارے خراب تھی کھڑن۔ او، بالو دے کپڑے دے تے ساری مٹی ساݙی تھی۔ باہروں کھڑو۔ کیتی ٹائم ہے یار، جا توں اے حال ہے ساݙا۔ توں وچ وڑا بیٹھا۔ اے بند کر، شیشہ بند کر۔ شیشہ بند کر یار۔ کملی بلا شیشہ بند کر، کیوں؟ کملی بلا یار، انتے تے دیکھو، ہاں۔ اے، اُݙے، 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 اُݙے بھڑے کھڑے۔ اوئے، شیشہ چاڑھ۔ اوئے، گانا بند کر، گانا بند کر۔ اوئے، نہ، نہ، اوئے، بند کر، بند کر، بند کر، بند کر، بند کر۔ اے، نہ، ویسے موٹر ساڑ ویسی، قسم موٹر ساڑ ویسی۔ موٹر، اللہ دی قسم موٹر، اللہ دی قسم موٹر ساڑ ویسی۔ اوئے، اللہ دی قسم موٹر ساڑ ویسی۔ اللہ دی قسم ہے، موٹر ساڑ ویسی۔ اللہ دی قسم ہے، اللہ دی قسم موٹر ساڑ ویسی۔ اللہ دی قسم موٹر ساڑ ویسی دی۔ اے ہتھ مار کشے مار۔ اے کتے دا پترا تتا پاݨی ہے۔ میری سے بند کر یار، بند کر شیشے موٹر۔ تیں کیوں کھولیا؟ گیم ہے یار۔ شیشہ تیں کیوں کھولے؟ او اپݨا آپ کھولے، او اپݨا آپ کھولے۔ کھولا یار۔ چل پر ہمیں موٹر۔ تو شیشہ نہ کھولیا، سارا اندر پاݨی آ ڳیا۔ میں اڳے چھڑے نہ انہاں کوں۔ توں شیشہ کتے کوں کہیں کہ تو کھول، تتا پاݨی ہے یار۔ ساری شرارت تیݙی ہے۔ ہیں؟ ساری شرارت تیݙی ہے، باقی میں نہیں تے کپڑے سارے خراب کرا دی۔ تو انہاں تو چنڳا تھئے۔ تیݙے چنڳے تے باہر نکل، قسم ہے۔ سارا اے جو کر سکے۔ یہ کیا ہے؟ شاپنگ کے لیے باکس ہے۔ سارے استاد جی کپڑے تو اے شاپنگ کے لیے باکس کھولیا۔ اے وچ کیا ودی ہے؟ اے بوتل کیا ہے؟ کھول اے بوتل وچ کیا ودی ہے تھئی؟ گندا ݙودھ ہی نہ تے سٹ۔ ہاں، گندا ݙودھ نہیں۔ کھول، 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 کھول۔ گندا ݙودھ ہے، گندا ݙودھ ہے۔ صحیح، مجنوں کی ݙسا جاندا۔ ہاں، ہاں، اے عدیل، اسد توں اے سٹے، توں سٹے، عدیلے تے، عدیلے تے ونڄ کے ساݙے، ساݙے تے ہݨ پاݨی کیا سٹے؟ لا کر سکے تو نہ، وعدہ نہ کرے ساں، ساݙے تے علی سٹے نا۔ ہاں، چپ کر کے ونڄ علی تے سٹ، وعدہ، وعدہ نہ، علی نہیں، علی نہیں، علی تے سٹ، سٹ، سٹ۔ قسم ہے کھلے میں جیڑھے ٻاہروں میں تو لا کر۔ اللہ دی قسم لاک نہ کرے ساں، بس۔ اللہ دی قسم، اللہ دی قسم لاک نہ کرے ساں، ونڄ، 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 ونڄ۔ اللہ دی قسم نہ کرے ساں۔ ساݙے، ساݙے۔ ونڄ، ونڄ، او دھاندا ودے، او دھاندا ودے۔ عمیر، عمیر لاک کھول۔ اے توں اپݨی سائیڈ توں کھول تے نہیں توں۔ اے لاک کھول کے ونڄ، لے ونڄ۔ او بھینس ٹھیکنے پاݨی ساݙے تے سفا نہیں سٹے دے یار، نہیں سٹے دے۔ توں ونڄ، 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 ونڄ۔ نکل ونڄ، نکل ونڄ، نکل ونڄ۔ سٹ، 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 سٹ۔ یار نہ، نم لاک کریندا، نم لاک کریندا۔ او ڳئی۔ او ڳئی، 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 ڳئی۔ عدیلہ گندا ݙودھ ہے۔ شیشہ چاڑھ، شیشہ چاڑھ۔ گندا، او بھڑ ڳن، بھڑ ڳن، بھڑ ڳن۔ عدیلہ گندا ݙودھ آوی، گندا۔ سارا پاݨی والا۔ اوئے لاک کر، گݙی لاک کر، گݙی لاک کر، گݙی لاک کر۔ او ݙے سارا پاݨی۔ شو لو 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 لو، شو لو لو لو۔ ویور اندر جوان گرم تھی ڳئے، فل کاوڑ اچ آ چکے ہن۔ گݙی تے سارا پاݨی۔ گندا پاݨی آ، ݙودھ آ۔ اوئے، پتہ نہیں کتنے دیہاڑاں دا ݙودھ ہے جیڑھا تہاݙے تے سٹے سے، گندا ݙودھ سٹے سے۔ ساݙے سارے دے کپڑے خراب تھی، عامر بچ ڳئے۔ شیر سٹݨ والی۔ نہ، نہ، آپس نہیں بھڑنا۔ آپس نہیں بھڑنا۔ آپس نہیں بھڑنا۔ ہم بھائی بھائی ہیں۔ آپس نہیں بھڑنا۔ آپس نہیں بھڑنا۔ آپس میں کم خراب تھیندے۔ آپس نہیں بھڑنا۔ آپس نہیں بھڑنا۔ لاک کھولو، اڄ میں آ تاں میں سارے دا لاک جکنا۔ یار، اے سارے کپڑے خراب کرسن، میں نہ کر، نہ کر۔ کیوں؟ نہیں، آپس نہیں بھڑنا۔ اسد نہ، اسد نہ، اسد نہ۔ بھائی بھائی ہے، بھائی ڳالھ سُݨ، اسد آپس میں بھڑسوں نا تے سارے مرسوں۔ او ٻاہروں والے سارے حملہ کریسن۔ ٹھیک ہے، آپس نہیں بھڑنا۔ آپس نہیں، نہیں یار، آپس نہیں بھڑنا۔ آپس نہیں۔ میری گݙی لاک کریسے، سارے پاس ویسوں۔ میں تو نہیں سکنا بھائی۔ بس ڳالھ سُݨا، صلح کریں، انہاں مذاکرات کریں، انہاں۔ لک کے نہیں۔ گݙی دے، سارے انتظار ٻیٹھن تے ڳالھ سُݨو۔ انہاں مذاکرات کریں، ڳالھ سُݨو۔ انہاں مذاکرات کریں، چوک تے ڄل کے نا، ساریاں کوں نا کشے کھویساں۔ یار، ڳالھ سُݨو، اے ڳالھ سُݨو، اے ڳالھ سُݨو۔ ڳالھ تاں سُݨو۔ اساں تہاکوں نا چوک تے ساریاں کوں ڄل کے نا قلفہ کھویساں فلودہ۔ ٹھیک ہے، پاݨی نہ سٹائے۔ ساکوں سجی جو چار رکھے، ہک دفعہ گھن توں میرے۔ مرو، گرمی تے مردے اندر۔ گرمی تے مردے۔ اوئے، میں سی جانے کول بنا۔ اے عدیلہ، ڳالھ سُݨو۔ عدیلہ۔ بھیا، اے ٻاہر ہݨ نہیں نکلݨ ݙیندے، اے۔ میں آہدا ہݨ میں آہدا گݙی سمیت نکل ڄلوں۔ ہاں، تے نکلو تے بھائی سُݨی تاں اے۔ اے نہ تاں کپڑے خراب کرے، اڳے تاں صاف پاݨی سٹے نے، تاں ہݨ اساں گندا ݙودھ سٹے نا، اے ساکوں گندا نالی والا یوز۔ اے گݙی ساݙی ہوا اچ ویسے اتھوں نکل ویسے۔ اوکے نہیں بھائی۔ ڳالھ سُݨ، ڳالھ سُݨ، علی کوں سݙینے، لالچ ݙینے، او کہتے گیٹ کھولے، علی کوں نال گھن ڄلسوں تے نکل ڄلدے آپاں۔ ٹھیک ہے؟ علی، علی، اورے آ، اورے آ، اورے آ، اورے آ۔ مجنوں، مجنوں، مجنوں۔ مجنوں، ڳالھ سُݨ، ڳالھ سُݨ۔ وعدہ تھی ڳیا تاں قلفہ ہی کھویساں۔ ٹھیک ہے، ساݙے کٹھے۔ گیٹ کھول، گیٹ کھول۔ کھڑ، کھڑ، کھڑ۔ کھڑ یار، پاݨی۔ اݙے، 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 آپس وچ بھڑدن، آپس وچ بھڑدن۔ اصل تے نا، او اݙے ݙیکھو، گندا پاݨی بھریندا کھڑے، اݙے ݙیکھو، گندا پاݨی، اوندے چ لوݨ گھتی کھڑے۔ کھکھر اچ وٹا مار دو شروع تھی ویندے۔ لوݨ، ڳالھ سُݨ، اے ڳالھ سُݨ۔ تیکوں قلفہ کھویسوں، گیٹ کھول چا، گیٹ کھول۔ گیٹ کھول، گیٹ کھول، ڳالھ سُݨ۔ مجنوں، تیکوں قلفہ کھویسوں، گیٹ کھول۔ ڈبی سگریٹ دی گھن تے ݙیسو۔ وعدہ گھن کے ݙیسوں، گھن ݙیسوں، گھن ݙیسوں، گیٹ کھول، گیٹ کھول، گیٹ کھول۔ ریت بھرݨ ڳیا ہوتا باہر۔ باہر ریت بھرݨ ڳیا۔ ملک سلام مار، سلام مار، سلام مار۔ میری گݙی، سلام مار، سلام مار، گݙی دا۔ کھڑ، کھڑ۔ او گیٹ کھلے دا، گیٹ کھلے دا بٹی۔ او چلا، چلا، چلا۔ چھوڑ، چھوڑ، چھوڑ۔ کٹ، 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 کٹ۔ کٹ، کٹ، کٹ۔ اوئے، کٹ، اوئے۔ اوئے، کٹ، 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 پاݨی سٹ۔ پاݨی سٹݨا کھڑے۔ او پاݨی سٹݨا کھڑے نہیں۔ اوئے مرے میں ونڄ علی۔ اوئے میں چل، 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 چل۔ اوئے، اوئے، پاݨی پچھوں ریت آ ڳئی وی۔ او اڳوں ٻیٹھے۔ میری ویپر چلا، ویپر چلا، ویپر چلا، مہر ویپر چلا۔ اوئے ݙیکھݨ، او تہاݙی خیر۔ ساری گݙی تے مرشد پاݨی، پاݨی، اے وی اللہ دے بندے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ بچ ڳئے استاد جی، نکل ڳئے۔ میکوں سچی سچی ݙسو، میں کہیں حرکت کیتی؟ اے قسم۔ نہ، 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 نہ۔ بس چھوڑو، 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 چھوڑو۔ میں ایسا اس ڳالھ کوں چھوڑو۔ بس جئیں کیتے ٹھیک، ٹھیک ہے، ساریاں توں تے بدلہ ایہو تھی ڳئے۔ میری اے سی چلا یار، مردے ہیں گرمی تے۔ تیکوں پتہ ہے، استاد اے حرکت کر سڳدے، عدیلے کیتی ہے ملک جی۔ ہاں، اساں نہیں کیتی، اساں نہیں کیتی یار۔ تساں ایویں ساݙے پاݨی سٹ گھتے۔ یار، ایویں ساکوں تساں ذلیل کیتا یار۔ پاݨی سٹا گرم دی۔ بس، بس، اس ٹاپک کوں چھوڑ۔ گݙی دے اتے ویور گندا لوݨ والا پاݨی سٹے نے، او کھڑے سڑیا نا نا۔ ہݨ گھر نہیں، گھر شامی ڄلسوں بھائی جان، شامی۔ راتی جس ٹائم سم ویسن۔ ہاں، اڄ ویور ݙینہہ ٹائم گھر نہیں سے ویندے، شام کوں جلے سم ویسن، اوں ویلے گھر ویسوں۔ انہاں دا خوار مارے۔ اے سی، اے سی فل کرو۔ او اے سی فل کرو میری۔ اے سی فل کر۔ قسم اتنی دیر توں اساں تاں اوں ویلے بند گݙی ٻیٹھے کہ ساݙے پسینے ہی ہݨ پسینے کنے ݙیکھو، سارے کپڑے گلے تھی چکے ہن۔ پسینے دی ساکوں واپس ہی ہݨ بو آندی پئی ہے۔ ہاں، ویسے میں اکثر میݙے چوں آندی پئی ہے۔ آپس وچ آندی پئی ہے۔ اوئے، کیڑھی سگریٹ؟ بھائی جان، پلٹینیم۔ جی۔ گھن ݙیسوں، گھن ݙیسوں، گھن ݙیسوں۔ بچائے سی، بچوائے سی نہ تاں مرواوے آئے۔ بس تیری مہربانی، بچا گھدی نہیں تاں۔ ہاں، نہ تاں مردے ہاسے۔ ہاں، پلٹینیم سگریٹ گھن ݙو۔ گھن ݙیسوں، گھن ݙیسوں۔ چلو جی، میری سدھا شہر جو راتیں اندھارے توں بعد گھر واپس آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہنچ چکے ہیں جناب چوک منڈا دے خوبصورت آرے دے اتے۔ آئے، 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 میرا یار آیا، او میرا یار آیا۔ کیا حال ہے چوہدری؟ ٹھیک ہے، فٹ ہے؟ گھر بار سب خیر ہے؟ مرشد، بندے نوں سد یار، سانوں نا لکڑیاں چاہیدیاں نے تندور واسطے۔ کداں دیاں؟ سانوں چاہیدیاں نے سوہݨیاں سوہݨیاں سکیاں ہوئیاں۔ آ جا، آ جا، آ جا۔ ہے نے کوئی جیڑھا نہیں ہوندا، اونوں کی کہندے نے یار، مالٹے دی لکڑی آئی پئی ہے کوئی؟ ہاں جی، او آئی پئی ہے، او ݙیکھو۔ ذرا چل کے ݙکھا نا سانوں اپݨے ہتھاں نال۔ کیڑھی ہے خشک تے کیڑھی ہے گلی؟ سانوں خشک چاہیدی ہے۔ کیا حال ہے بھائی؟ سانوں خشک چاہیدی ہے، خشک۔ بندہ میݙا یار ایویں پیا، اور میکوں ہک ڳالھ تاں ݙس یار۔ ہاں جی، ہاں جی۔ میݙی ہک ڳالھ دا جواب تاں ݙے، میݙو ݙیکھ تاں۔ جی، جی۔ ڳالھ سݨ، تیکوں تیݙی رن جانو سݙیندی ہے؟ ہاں یار۔ او یار۔ یار، اوندی ہمت ہے، تیکوں جانو سݙیندی یار۔ اے تے یار گلے ہن یار، اے تے سارے گلے ہن پئے درخت۔ اے سامݨے یار، ݙیکھ ہاں۔ یار، ساکوں سکی لکڑی چاہیدی ہے، تاں اللہ دا بندہ تیرے سامݨے یار، ݙیکھ گھن، تیرے سامݨے پئن۔ نہیں، نہیں، اے نہیں چاہیدی نا۔ وت اساں کہیں ٻئے آرے توں پتہ کریندے، اللہ دا بندہ۔ سکی تاں سکسی نا، ساکوں سکائیندے سکائیندے ول روٹی کݙݨ پکسی؟ اے تاں جݙݨ سکسن تاں ول روٹی پک ویسی، اے کیڑھی ڳالھ ہے یار؟ او یار، انہاں تاں نہیں پکݨی نا، اے گلے نا، ڳالھ کوں سمجھیا کر، اللہ دا بندہ، بھابھی تیݙی بھڑ ویسی میݙے نال۔ نہیں بھڑدی۔ ہیں؟ او نہیں بھڑدی۔ اے بڑا بھڑ ویسی، آکھسی اللہ دا بندہ، توں سنیاں سنیاں لکڑی چا آئیں، اے ہن پکاوݨ جا۔ او نہیں یار۔ ہݨ تیݙی رن تاں تیکوں جانو سݙیندی، ہݨ ساݙی تاں نہیں سݙیندی نا۔ ہاں، ہݨ تیݙی سݙیندی ہے، تیݙی عاشق ہے۔ ہیں؟ با لکڑی یا ݙکھا ݙتے نہیں، وت ہݨ اساں کیا ڄل کے ݙیکھوں۔ یار میرا سوہݨا ہی وے ٻیا چھوڑو۔ بھائی جلے بھا ٻالݨی ہے، اس ٹائم گلیاں لکڑیاں سکدے ونڄن نا تے ٻلدے ونڄن نا۔ او نہیں یار، پتہ کیا، بھا ٻل ویندی ہے، لیکن اس دوران ولا جیڑھا سنی لکڑ ہوندی نا، ہک تاں دھوں کریندی ہے اور گھر والیاں کوں تنگ کیتی رکھیا۔ سکی لکڑ کوں دوسرے ٹائم تیلی لاؤ، بھا لڳ، اینکوں تاں بھا پہلے نہ لڳسی نا۔ اوئے بھائی جان، جیڑھے مالٹے لکڑے، مالٹے دی، اے ایویں سڑدے جیویں پٹرول سڑے۔ اچھا۔ سنی ہو جے سکی ہووے، ہاں۔ یار ولا وی سکی گھن ونڄوں، سکی جو ساکوں مل ویسی، سنی دا وزن ڈھیر ہوسی اور سڑسی گھٹ۔ ہاں، ہاں، وزن والی ڳالھ ہے بھائی، ہݨ اے ڳالھ۔ تے سکی گھنو نا، سکی دا وزن ہی گھٹ ہوسی اور ملسی وی ڈھیر اور اوندے بھا چنڳی ٻلسی۔ اساں گھر واسطے نیوݨی، کہیں کوں ایویں پھا تھوڑی نہ بھوڳݨے سے۔ اے ڳالھ وی ٹھیک ہے۔ ہاں۔ سکے ٻوٹے پُڄدے اتھاں کھڑے نے انہاں دے مالکاں دے۔ اچھا۔ سکے ٻوٹے مُل گھن تے آپ چڑھے آرے دے۔ او یار، ساݙے کول اتنا ٹائم ہے، اساں لوائیں کہ ٻوٹے پٹوں، ولا انہاں کوں مُل گھنوں، ولا اس توں بعد انہاں چیرا چیرا کم مُل کیوں گھنݨ دی ضرورت، چوری پٹا۔ ہاں، ڳالھ صحیح ہے میں۔ رات دے وچ اندھارے دے وچ پٹ کے۔ ڳالھ صحیح ہے، بس کی ہے مُل گھنݨا، بس چیرا اے آپ ہی کھلے کھاسن نال میکوں ہی کھویسن۔ کوئی نہیں، اب تک ڈھکیسوں بھی ہے گیا۔ السلام علیکم۔ ہݨ قمیضاں شمیضاں پا ویسن۔ او بسم اللہ۔ او چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ گھر سب خیر ہے؟ ایویں سائیڈ تے آ، ایویں ہک منٹ، تھوڑا جیہا سائیڈ تے آ ملے۔ ہیں؟ اے یار، پاتی کھڑی ہے قمیض۔ آ یار، توں ایݙا سوہݨا جسم ہے تیݙا، اللہ دا بندہ۔ تے قمیض دی کیڑھی لوڑ ہے؟ اساکوں چاہیدا بھائی جان سکا ٻالݨ گھر واسطے۔ اچھا جی۔ مالٹے دا مل ونڄے، مٹھے دا مل ونڄے، موسمی دا مل ونڄے، تاں اچھی ڳالھ ہے۔ تے او چنڳا ٻلدا تنور دے اتے نا۔ نہ تاں ساݙے کولوں آؤ، ݙیکھو اے ٻالݨ پئے پسند۔ اوئے ساکوں توں ݙکھا نا، ڳالھ کوں ذرا سمجھ۔ جی۔ تیں ایویں سمجھ تیݙے اپݨے گھر ویندا پیا، جی میں اپݨے گھر واسطے نہیں گھن ویندا۔ سوہݨی شے گھن ویندا۔ اڳے ساݙے کولوں چا نہیں ڳیا توں؟ اڳے چا ڳیا نا، توں تاں بھلا ول آیا نا۔ اے ݙیکھو، اے سفیدا، سری، کالی وچ مکس ہے۔ اے سارا مکس ہی آ پئے؟ جی ہاں۔ اے کیا جی؟ اے تاں سفیدا ہے پیا۔ سفیدا ہے۔ اچھا۔ اے نم وی وچ ہے۔ اچھا۔ سرہیں۔ اے کیویں اساکوں ملسی مݨ؟ اے حاج صاحب ہونی بیٹھے، انہاں کولوں پتہ کر گھنے۔ اندازہ تاں ݙس، میں حاج صاحب کولوں پچھاں نا۔ تقریباً کوئی ہوسی 1500 دے نیڑے۔ 1500 روپے مݨ؟ نہ کر یار، ولا ریٹ مناسب کروا ڄل، میری سفارش کر اور حاج صاحب کوں سفارش کر اور ٻالݨ گھن ݙے ساکوں۔ ملیا۔ او میری قمیض دا چا آ میرے۔ او یار، قمیض پاتی پئی ہے، ہݨ ویڈیو بݨ ڳئی ہے، ہݨ کیا کرنی ہے قمیض، اللہ دا بندہ۔ ہݨ قمیضاں چھوڑ، توں سلوار the tension گھن۔ اے حاج صاحب بیٹھا تھیا، آرے دا مالک ہے، ہیندے کولوں ڄل کے ریٹ پچھدے ہیں، کیا ریٹ ݙیندن ساکوں حاج صاحب۔ السلام علیکم حاج صاحب۔ محترم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو سر؟ خیر ہے، فٹ ہو؟ اے ویور، حاج صاحب کولوں ونڄ کے پچھیا سے، حاج صاحب آکھے 1600 روپے۔ میں کہیا خدا دا ناں منو حاج صاحب، بندہ آہدے 1500، تساں آہدے 1600۔ ول حاج صاحب تک پتہ ہے، ول حاجی صاحب جو ہن، اس ویلے انہاں ریٹ اتے چڑھ ڳئے۔ خیر، وت ایندی منت کیتی، وت ایندے پچھوں ویندا پیا۔ میں کہیا کوئی یار، کوئی سستا ٻالݨ ݙکھا یار، مہانگا ساکوں لٹو نہ غریباں کوں۔ اے سارا سکا ہے؟ اے سارا سکا، جیڑھا اوں سائیڈ تے او سنا ہے۔ اچھا۔ ادھر تاں اے جیڑھا سکا پئے تھیا۔ اچھا۔ اے سٹاک پئے ساری جیڑھی جمع۔ اے گھن ونڄاں، ایویں سمجھ اپݨے گھر تیݙے ویندا پیا، ایویں تاں ݙس ݙیویں ٻالݨ۔ میں شہزاد بھائی، ہک ڳالھ ہی ہے یار، توں ساݙا ہمسایہ ہے۔ ہݨ اے 1000 روپے مݨ آکھے، کتنے دا ݙیسی، کوئی رعایت کریسی؟ کجھ رعایت کر ݙیندے۔ چلو، سفارش کرا، میں رکشہ لڳ سݙ وینا بس۔ ٹھیک ہے؟ اوکے، میں رکشہ لڳ سݙ کے گھن آنا وت نہیں۔ ٹھیک۔ اپݨا رکشہ والا ہے؟ رکشے والا ساݙے کولوں کائنا۔ اچھا، چلو میں سݙ آنا۔ ہاں، پھٹے والا سݙ آنا۔ رکشے والے کوں فون کریندے کھڑے ہاسے کہ توں آ ٻالݨ چا، رکشے والا فون نہیں چیندا پیا۔ ول اس توں بعد پہنچے سدھا ڈیرے تے، تاں ڈیرے تے ہک نیو چیز لڳ چکی ہے، او کیا ہے ݙکھاواں تہاکوں۔ اے چیک کرو، دیواراں دے نال نال سکاٹنگ لڳ چکی ہے، بلیک بلیک پٹی، وائٹ ٹائل اور اتے بلیک پٹی لڳ چکی ہے۔ صرف ایݙوں جیڑھا نا سیڑھی دے اتے ماربل اور ایندے اتے او لڳݨا، کیا سݙیندن، ٹائل لڳݨا رہ ڳئی ہے۔ انشاءاللہ کل توں میکوں ٹھیکیدار صاحب ݙسیندے پئن ایندی ٹائل وی لڳ ویسی، اور انہیں جیڑھا اسکرٹنگ وغیرہ ڳدھی ہے نا، جیڑھی لڳی پئی ہے، انہیں میکوں آکھیا کہ اسکرٹنگ دا ہالے بل ادا کرݨا ہے۔ او شہزاد بھائی، تساں ونڄ کے جیڑھی دکان تساں ڳدھا ہے، ونڄ کے اوندا بل ݙے آؤ۔ میں سئیں تابعدار سئیں، ݙے آنے انہاں کوں۔ اور ݙوجھا اتھوں اتھاں چڑھݨ واسطے نا ہک سیڑھی the order we ݙتا ہاسے کل پرسوں نا، او وی امید ہے کل پرسوں تک بݨ کے تے لڳ ویسی اتھاں۔ اتھاں ہالے تاں ایندے اتے چڑھ کے بندہ ایندے تے چڑھدا ہے، اتھوں چڑھ کے ول اڳوں تے چڑھدا ہے۔ لیکن جیلے سیڑھی لڳ ویسی نا، ول اے سٹول ہٹ ویسی اور سدھا اتھ چڑھسوں، چڑھ کے ول سدھا اتلے پورشن دے اتے۔ انشاءاللہ۔ ساݙے ڈیرے تے اور باز ماشاءاللہ لڳ چکا ہے، لیکن ایندا جیڑھا نا فریم ہے، او ایندے نال ݙیکھا وے، اے ویلڈ تھیا پئے، ٹھیک ہے۔ ہالے ایکوں فلنگ نہیں کیتی ڳئی۔ جیلے فلنگ کیتی ویسی تاں اے کنکریٹ جیڑھا نا، اے تک بھریج ویسی، تاکہ ایندے جیڑھا فریم ہے، اے تلے لک ویسی، نظر کوئی نہ آسی۔ ݙیکھݨ تے ماشاءاللہ باز دوروں کافی خوبصورت لڳدا ہے۔ میکوں اکثر وی میرے علاقے دے جتنے وی لوگاں نے ݙٹھا ہے نا، انہاں نے میری بڑی تعریف کیتی، شہزاد بھائی تیرے ڈیرے تے ماشاءاللہ ٻہوں خوبصورت لڳدا ہے باز نا۔ تے میں آکھیا بھائی جان میرا وی اے ڈریم ہے پیا، شوق ہے پیا۔ شکر الحمدللہ اللہ پاک نے میکوں اس باز کوں اس خوبصورت ڈیرے تے لاوݨ دی اللہ پاک نے توفیق ݙتی اور اوقات ݙتی ہے۔ اور اے واللہ بخدا میکوں پتہ ہے پیا کہ اینجھے کافی لوگاں دے شوق ہوندن پئے، جیڑھے میری طرح مڈل کلاس فیملی نال ہوندن۔ تاں میں دعا کرینا اللہ پاک میرے ایسے مڈل کلاس فیملی توں جیڑھے بلانگ کریندن ویورز، انہاں کوں اللہ پاک ایں کنے وی، میرے ڈیرے کنے وی خوبصورت گھر ڈیرا ݙیوے اور اوں خوبصورت اوندی ٹاپ they اتے اینجھا شاہین لڳا ہویا ہووے، کوئی چیز لاوݨا چاہون انہاں دی پسند دی لڳے۔ آمین ثم آمین۔ ٹھیکیدار صاحب میکوں فون کیتا ہے کہ سامݨے سٹائلش ٹائل آلن، انہاں دے کولوں اساں چا ڳیا سے بلیک اسکرٹنگ، جیڑھی تہاکوں ہݨے نے ݙکھائی، دیواراں دے اتے بلیک بلیک پٹی لڳی کھڑی ہے نا، اوندا بل ݙیوݨا ہے، تقریباً 19000 روپے بل ہے پیا، میکوں ٹھیکیدار نے ݙسا ہے۔ مزید ڄل کے بل ݙیہدے ہیں اور اس توں بعد بل ݙینے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہیں جی؟ ٹھیک ہو سر؟ حضور ساݙا بل بقایا ہوسی کوئی، ٹھیکیدار صاحب میکوں فون کیتا، انہاں کہ تہاݙا بل ݙیوݨا سے۔ ٹوٹل بل ہے جی 12 ضربے، اے کیا لکھیا ہویا؟ 12 ضربے 24؟ 24، 12 ضربے۔ 12 ضربے 24، 19000 روپے دا بل ہے ٹوٹل۔ چلو اوکے، اکاؤنٹ نمبر میکوں ݙے ݙیو اپݨا۔ اے چیک کر لو، تہاݙے اکاؤنٹ وچ بیلنس چلا ڳیا، پکچر وی لے لو تسی۔ اوکے، کھاتہ تہاݙا نل ہو ڳیا جی۔ ہاں جی، بہت شکریہ جی، مہربانی۔ کیا کروں جی؟ ولاگ ہی گھنو؟ جی ہاں۔ آؤ جی، السلام علیکم۔ ویور ہو؟ جی ہاں۔ کݙݨ توں؟ میں تقریباً 5، 6 سال۔ اچھا، 5، 6 سالاں توں؟ تیری اپݨی عمر ٹوٹل کتنی ہے بھائی؟ 15، 20 ہے۔ 15، 20 سال ہے؟ خدا دا نام ہے نا، تیری 15، 20 سال نہیں، تھوڑی عمر۔ 15، 20 سال، اے میری عمر پتہ کتنی ہے؟ بس میری 100 سال ہے، تیری 15، 20 سال ہے۔ چلو مہربانی، شکریہ۔ اوئے تساں کݙوں آ ڳئے ہو؟ اوئے تساں کݙوں آ ڳئے ہو؟ اے زیادتی کرݨ پیا، میں کیا آکھاں، ساݙی اڄ ساری دیہاڑ، ساݙی اڄ ساری دیہاڑ سوہݨی گزردی پئی، تساں آ ڳئے وت دیہاڑ ساری خراب کروا ݙتی۔ بھائی جان، وݙی والی ہمت والی ڳالھ ہے، ہیں؟ چوہے جوس بیٹھے پینے۔ بھائی جان، ہک ڳالھ سݨو، ساکوں جوس پلاؤ نا، دسو یار، میں گھوٹا پلایا سے۔ تے تو کہیں آکھیا ونڄو۔ اے واہ بھائی واہ، جوس نہیں پلانا میرا بڑا اچھا۔ اساں نہیں پلاندے۔ اوئے، کیمرہ نہ پڑ، کیمرہ نہ پڑ۔ میں گݙی دے اڳوں سمدا پیا پورے چوک دے وچ تساں۔ اے رضوانی دی ویڈیو دا تھمبنیل لڳا پیا سی، اس نے جوس نہیں پلایا، ہم نے اس کے آگے گاڑی کے آگے خودکشی کر لی۔ اے کنٹینٹ بݨیندے پئے، کنٹینٹ، اے کنٹینٹ بݨیندے پئے، ویور ݙکھائے۔ اے کنٹینٹ، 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 کنٹینٹ بݨیندے پئے ہیں۔ میں اڳوں سمدا پیا، گݙی پچھاں کٹ ݙیندے۔ اے کنٹینٹ، کنٹینٹ سݨو، کنٹینٹ ہی ویدا۔ اے ݙکھائے، ݙکھائے، ڄاݨ کے سمدا پئے گݙی، میری گݙی چیک، چیک، چیک۔ اڳوں ہی میں ٹریا سا۔ چل، اوئے۔ اڳوں ہی ٹریا سا۔ چل، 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 چل۔ اچھا۔ چل، چل، پچھے جو لے، جوس پلاوݨا پوسی نا کو، ساکوں جیبوں پلاوݨا پوسی۔ ایک باہر کھاوݨا جا، جان مارا نہیں جگہ جے ساکوں۔ واہ، واہ، واہ۔ ساکوں کنٹینٹ لبھ ڳیا نا۔ میں تاں اے آکھیا بھئی تساں پچھا کرنی، اڳاں نہیں کرنی، کنٹینٹ دے میں تھمبنیل لیوݨا۔ ہاں، تھمبنیل میکوں سمجھ لڳ ڳئی، ایندا تھمبنیل لڳا پیا سی، ہمارے اوپر سے گاڑی۔ ݙیو تاں دعا کریسوں، ورنہ بد دعا ہی ݙیوݨی اساں تاں۔ تہاݙی دعا لڳے آ، تساں آپ پیندے ودے ہو آ۔ غریب کون نہیں ہے صاحب؟ آپ پیندے ودے ہو، ساکوں دعا کرو تساں۔ میں نہیں ہݨ ڄل پیا سدھا حمام دے اتے، ݙٹھے نہیں وال وݙے وݙے تھئے ودن، ڄل کے تے کٹنگ کراوݨی ہے، والاں دی حالت خراب تھئی ودی ہے۔ صحیح ڳالھ ہے، وال خراب ہیں؟ پچھوں تیری تئیں، تیری تئیں۔ اٹھ دی جات تے۔ ہاں جی، اٹھ دی جات تے۔ میں اکھیں صاف کرنی نہیں کیتے حالے تک۔ یار کوئی نہیں، خیر ہے، خیر ہے، خیر ہے۔ ایک بار بند کریں۔ یار، چلو سدھا حمام تے جو بھائی جان، اکھی تو یاد ہے، سگریٹ تے گھنو۔ کیڑھی سگریٹ ہے؟ ہݨ جوس نہیں سے پلایا تاکوں، شیک نہیں سے پلایا۔ جوس نہ پلاؤ، میں سگریٹ گھنو۔ کیڑھیاں سگریٹاں اساں نہیں پلاندے بھائی جان، اساں مکر ڳئے، مکر ڳئے۔ آپ ہی تو انہیں جان چھڑاوݨے آ نکلݨ واسطے۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ ہاں جی، اساں مکر ڳئے۔ آ چکے ہیں حمام دے اتے۔ استاد جی، سوہݨی سوہݨی کٹنگ کر ݙیو۔ ایویں اے ݙٹھے وے کلمہ شلمہ، اے ساݙا وجہ وجن ذرا حالت بالکل اوکے کر ݙیو۔ وی آئی پی کر ݙیو یار، گودے دی کٹنگ وی آئی پی کر ݙیو۔ کیونکہ نا میکوں اے ٹائم نہ ملدا۔ اور ہک ݙو واری اڳے آیاں، تہاݙے حمام تے رش ہئی پیا، مصروفیات ہئی پئی۔ کتھے؟ اچھا، اوہ، بسم اللہ۔ میں تاں حال حویلے ونڈݨ کوئی نہ آیا، میں تاں کوئی سدھی ڳالھ کرݨ آیا۔ توں کافی زیادہ وچ انوالو تھیندا ویندیں۔ کس معاملے؟ جیڑھا معاملہ تیکوں پتہ ہے۔ میں جتنی دفعہ اوکوں ملݨ کیتے ڳیاں تیرے سوہݨے کوں، توں وچ واڑا نے، توں یاری دا لحاظ نہیں کریندا پیا، لحاظ یاری دا میں ہی کوئی نہ کریساں۔ یار کیا میں کس وچ اڑ واڑا ہیں؟ ڳالھ کوں سمجھا تاں سہی، میں کٹنگ کریندا ٻیٹھاں، نہ کوئی سلام، کٹنگ کرا، بے شک جو کوئی مرضی کر۔ چار بندے سݨدے ٻیٹھن، ایݙو بندے ہن پئے یار، کتھوں آئے نہ سلام نہ دعا، سدھا ہک شہزاد کوئی پیغام ݙے ݙیویں بس۔ میں کہ توں ݙے کیا ݙینے تے ݙیکھ اندر ٻیٹھے لڳا پیغام ݙتی مائی صاحب۔ تیکوں میں پیغام ݙیساں، توں او ٹینشن نہ گھن۔ سر ٻیٹھا اتھے۔ تیکوں میں پیغام ݙیساں، میں حالے فی الحال اوندے کول آیا۔ چپ کرو یار۔ اوندی حمام ہے بھئی، تیری مہربانی۔ ایں واسطے میں چپ کراں، میں تیکوں صرف ایہو کجھ آکھݨا۔ تیں جیڑھی میݙی عزت کراوݨی نا، تیݙے میں گھر ݙیکھ گھدی۔ کیا کیتا ہے میں تیکوں یار؟ ڳالھ تاں پوری کھل کے کر، توں آکھݨا کیا چاہندا ہے؟ میں آیا میں ابو دی من کے صلح کرݨ آیا میں۔ ٹھیک ہے۔ تساں میں کیا پڳ ٻدھوائی، کیا عزت کیتی؟ یار، او تاں ٻہہ کے ہݨ ڳالھ تھیسے، ہݨ میں اتھاں اے کپڑا پاتی ٻیٹھاں۔ بیٹھے، ایں واسطے میں تیکوں ݙسݨ آیا، ایہو کجھ تیکوں آکھݨ آیا کہ اڳوں تے میں ایکوں جیلھے وی ملݨا ہے نا، تائیں وچ نہیں آوݨا۔ سر، ہݨ مل پو۔ میں ملݨ پاروں مل پواں، میں کہیں چیز دا لحاظ کیتی کھڑاں۔ لحاظ کیتی ودا توں۔ ایہو کجھ میں ݙسݨا ہئی، میں ݙس کے ویندا پیاں، باقی ایکوں آکھیں میݙے ہتھوں دور کوئی نہیں۔ میں ایندے پچھوں جتھاں مرضی پہنچ ونڄاں نا۔ ٹائم بݨا، ٻاہنے سکون دے کتے ٻہہ کے ڳالھ کریں۔ اتھاں حمام ہے، بندے ٻیٹھن تھئے۔ ایں واسطے میں اتھاں کوئی رولا نہیں چاہندا پیا۔ میں تیکوں ایہو کجھ آکھݨ آیا، شہزاد توں وچ نہ انوالو تھیویں۔ کل کوں اے نہ ہووے جیڑھی ساݙی سنگت بچی کھڑی او وی خراب تھی۔ ݙیکھنا، توں تے میں یار ہیں، ہݨ ساکوں اتھاں پبلک وچ، اتھاں کمرشل ایریا دے وچ لوکاں دے دکاناں تے رولے کریندے سوہݨے نہیں لڳدے۔ میں رولا کرݨ نہیں آیا، میں تیکوں صرف ݙسݨ آیا کہ ہݨ نیکسٹ ایکوں، ہݨ میں تیکوں آہدا پیا، ایکوں بچاوݨا ہووے نا، بچا گھنیں۔ یا تے ایکوں اپݨے نال لکا کے رکھ۔ توں سب ٹائم ݙے، میں تیرے گھر آ، گھر ٻہہ کے حال وال کرے۔ نہ، نہ، کوئی ضرورت نہیں۔ جے تک ایندا میں سافٹ ویئر اپڈیٹ نہ کریندا، او تک میں کوئی یار، چھوڑو یار۔ میں کر سڳدا۔ یار، چھوڑو۔ میں کر سڳدا، تیکوں میں ایہو کجھ آکھی وینداں۔ یار، ڳالھ تاں سݨ۔ ساݙی یاری اڳے ٻہہ، میں کپڑا لوے نہ لوا، کٹنگ کرا، ٻہہ کے تسلی نال ڳالھ کرنے۔ ساݙی یاری داؤ تے لڳی ودی ہے، مزید خراب نہ تھیوے، میں تیکوں ایں واسطے آہدا پیاں، توں سائیڈ تے تھی ونڄ، ایندے نال توں نہ رلے پیا، میں تیکوں یار، میں نہیں رلدا، میں نہیں رلدا، توں لڳی ڳالھ تاں سݨ، ڳالھ تاں سݨ۔ میں تیکوں ݙیکھ گھنساں۔ بندے کیا کرنے؟ چنڳا بندے بھی نہ بندے ݙٹھے سے نہ کشے، مارکیٹ وچ آ کے تے شروع تھی ڳئے۔ تساں جو بھائی کجھ نہیں وی آہدے ایکوں۔ یار، ہݨ مارکیٹ، ہݨ مارکیٹ۔ سلام نہ دعا کیتی، شہزاد کوں ڈائریکٹ پیغام ݙیویں چا، توں یار دے وچ آندا ودا، میں تیݙا حیا کیا نہیں کرنا تے انج۔ میں کیا پیغام ݙینا، توں اندر ونڄ کے ݙے چا ٻیٹھا۔ بندے چار کیتی ودا وے۔ بھائی، چار بندے کیتی ودے۔ میں تھوڑی ݙٹھے موٹر سائیکل، موٹر سائیکل ہے۔ چلو، ایندا وینے، ایندے گھر ونڄ، گھر ونڄ کے حل کرینے۔ تساں حال وی اوں دی سائیڈ گھن سو بھی آکھیا ہے۔ یار، اساں تیݙی غلطی ہے، جیڑھی ڳالھ منݨ آلی ہے، اتھاں کیا غلطی ہے؟ کیا غلطی ہے میری؟ یار، اتھاں غلطی، اتھاں تک آنی غلطی تے دکان تے ٻیٹھے۔ اتھاں تک کوئی غلطی نہیں، اتھاں دکان تے ٻیٹھے۔ مارکیٹ ہے ٻیٹھا، توں ہی چپ کر، اوہ چپ کر۔ بھیا، تیرے کوں آکھیا بھئی توں چپ کرو، چپ نہیں آندی نا۔ بڑا مارکیٹ وچ ٻیٹھا ہو۔ تے ول کیا ہے؟ ٹھیک ہے، ول کیا ہے؟ اوکوں نہیں پتہ بھئی مارکیٹ وچ ٻیٹھے ہیں۔ توں حیا کرو، نہیں کردا، نہیں کردا۔ بس ہے عمر، بس۔ توں پہلے صاحب ہی بات ہاں یار، بس استاد کٹنگ کرو تساں۔ او ساݙا یار ہے، ساݙے نال ودے کاوڑیا، ناراض تھیا ودے، اس وجہ توں نا او جتھاں دا ساݙے نال گلے شکوے کرݨ لڳ ویندے۔ تساں کٹنگ کرو۔ باقی او ودے تھیا تہاݙے سامݨے فی الحال غصے دے وچ۔ انشاءاللہ ایندا جیڑھا غصہ ہے او ٹھنڈا کرینے ایندے گھر ونڄ کے، اور میں چاہنم کہ چار دیواراں ایں ٹاپک کوں نہ چھیڑوں تاکہ معاملہ ختم تھی ونڄے، اوندا غصہ ٹھنڈا تھی ونڄے، لیکن او فی الحال حالے وی اوندی ٹیون اتھائیں ہی وے پئی۔ تساں خود اندازہ لا گھدا ہوسی۔ میݙا اݙوں وی یار ہے پیا ویس اشاری، اݙوں وی اے چھوٹے بھرا ہن پئے، بس بندہ مرے تاں کݙے مرے۔ اس رہ کے چاہدے نہیں، نڳلینے ہیں تاں مردے ہیں، کڈھینے ہیں تاں مردے ہیں۔ بس یارا۔